عمران رشید جی اسا کتھوں اسا بنا ہے رل کے انشاءاللہ تعالی ای پھر سجے سوال مہربانی اے صاحب نے راہ جنوں بندہ لڑا جی نو حاجی عبد الحی چپ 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 میرا پیارا میرا کتھے ریاض ہم سے خوش رہنے سارے کشتیاں کروے سا تے کشتیاں ڈھا ڈوا کروے سا چلا پھرا ملک سراج ارائی ایتھے دیکھے سیا آن قریب تا کو تنگل کر دی بہت بڑا تنگل آصف پہلوان موچی با مقابلہ طیب پہلوان ستارہ پاکستان فخر جان تک اللہ جی کو دے وے ایک تاڑی مارو جا یار تاڑی مارو جا ملک حنیف صاحب نے جڑا وعدہ کیتا ہی وعدہ نبھا چھوڑے سی انشاءاللہ حضرت صاحب جی صحیح میں یہ گل بیان کرنا سارے نال اج سارے پہلوانا بھی جڑا کوئی سنن تاون کی طرح اعلان دسی ہیں پہلوانا نے سنن ساتھ دے گیٹ میرا پھرا باہر لائی کھلے پہ اندر والا گیٹ کھلیا کرے آرام نال ویسو کوئی تھکا شکا نہیں کوئی جنہ پہلوانا نے تاون کی دے انہوں نے نا دی ایک زوردار تاڑی مارو جو یار اسلام
مہربانی حسنان پھٹا اے لیکن پیر دیکھ سکتی تیری مہربانی تشریف گھنے ہی آتو مرد آئے آتا بڑے خوش ہے تیرے دے سارے دوست احباب تساں تشریف گنا سو ہفتے والی دیوار جھانگی والی روڈ تے او وڈے پیڑو سی داں داں دے پے وڈے وڈے داں کیمرہ لئی بنا میں نظر بڈھے تساں کشتی دے نظر رکھو کشتی تو اکھ نہ چکے پاکستان کا نمبر ون یوٹیوب چینل عزیر خان اسٹوڈیو کیا بات ہے کیا بات ہے پاکستان میں زبردست ٹاکرا بہت ہی قیمتی ٹاکرا ایسے پہلوان موچی با مقابلہ طیب پہلوان آپ جھنگ کیا بات ہے جیوے آصف پہلوان تے جیوے طیب پہلوان عمران میں تھر لے پاس ہوگا
کیا بات ہے Thank you.
سجنوں تسی ویکھ رہے ہو پاکستان دا نمبر 1 یوٹیوب چینل عزیر خان سٹوڈیو ہائے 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 کیا بات ہے کیا بات ہے Thank you.